سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حبوز دستا سحاب سنيت رفتا نفصل النهار سينما سمري عب سينما سمري قطعو مزنك نوري وعاما كوميدي دراما لالا بوزاتا سبورت فيلمتا سلام زخوركم تخالتت السينما سمرم حفشاو تحسو زور فرنسا 2026 كومون قدمة عزبتي حيزنا متينا لنا سرناي مكتال زعبية مدرك قدم بشكتا عالم مخانو زقلت زور فرنسا قدام 4 حملة ناي 2026 مساندو كفيلميوم زين بلميتن عساس سنغزي زكاير ودر كم تلمود عيسى حدا مدرخ زحاز خوينو اب قدام مدرخ اب اسبانيا كتما بارسيلونا بناغانتا نغزي ودر تيم تايم تريال كفيلميوم 19.6 كيلومتر ون كشفنيوم زور فرنسا اب شحن 971 بناي غانتا ناي غزي ود دحرم فلامو لومي دحر 55 عمتاتي بتماساله اغباب زفلم زلوم زودر كابتوم عيسى حدا مدرخات ابتوم 7 مدرخات غولاغول 4 كرباتات 8 ناي ازيوم ترر تعاوتات حنتي ناي ولقي حنتخا ناي غانتا ناي غزي ودر زتقال خوينو بدمر ابزوم ناي 3 سامنتات صوتو 3300 عيسى حدا ب2 كيلومتر كشفنيوم كم تلمود كلتا ناي عرفت معالتا سريع زلو زور فرنسا دحرتا سنبت 12 حمله تكاي شامنيت مدرخ سوني 19 حمله قداميتي نعرفت غزي تكون سريع لهم اب صعبت سمون سوني 19 حمله مبل 15 مدرخ دحر مكادها 10 حمله كاليتي نعرفت غزي تكون توسين لهم زودر اب اسبانيا كتما بارسيلونا دحر مفلامو اب سالسيت مدرخيو نا فرنسا خاتوم نمبل 27 غزيوخا كفرنسا وصاز جمر زلوم اقدمو اب 1992 كاب سان سباستيان 2023 دما كاب بيلباو دحر مجمار دما لومي نساساي غزي كاب اسبانيا زفلم زلوم كتما بارسيلونا دما اقدما ب 1955 كومون 2000 قال مدرخ زور فرنسا اسنادي انيرام ابزنا لو عمل دور فرنسا 10 حدث قتماتاتون تفالي مدرخات كسناداين زحلف عمد انت لا يبقن ميو عمد 2024 عوت زودر نبره بلو سليفينيا وتقادماي ايمات ساري بوكاچايوم لما عمد ام نفسو كف عسان سنغانتا زلو ششمونت تقادمت بدمر 184 تقادمتي تزعلق ولحتا زوها وتقادماي مني مزبال دما تاري بوكاچايوم دحر مجمال 2024 كالو تقادمت كحقرو ابزي كالو طرزي بقعات حقيرو زلو تاري بوكاچا بحبشا مستي اقدمو استعوتو خلتا غزي 4 سابيو نزور فرنسا تعاوت لزلوم نلايلو عمد وتلون زلعله تثبيت نبير اللوم لو عمد كاب زكايرم تفاليو 16 ودرات 13 غزي قداماي زوص بوكاچا نسو ابزلو ودرات معوات ازيو كبيت كوين لو ابزلو اوانيو نابتي ناي زحلفو خلت عمتا زعندر لو ودراقني عزلوم زود 27 عمد كوب تقادماي لو عمد مزعوت مستوم بحمش عوتات زودر اب قلمي زركبو 4 تقادمتي ميغيل اندريان برنان هايلتون ايدي ميركسن جيكوس انتي كولنك سراعيم نزودر 7 غزي تعاوتلو بقدام نزصوا نبر امريكاوي لانس انسترونغ دحرتي حيل زمدانيت يوسد منبار مفلاطو كله عوتاتو مسرازو ذكر حدا كابتوم قندي حجزتي تاري بوكاچان هندس عوتاتون زخونه جو الميدا بسنكي نايت عنا غدلت كاب زودر وصاو خويني زلوم يخون نمبر ابسال ساي مدرخ جروري ايطاليا 2026 بسون كمو دقطيتا الين اب عقبታት اتقند مرحي بوكاچان زخونه ادياميات استمليسو بملاو نبوكاچا زيدس زينايوم طراي ابت زفلطلو بلوص بقعات يحلوم نبوكاچا ابچ عملاق اند موارد تخون زغمت تقادماي فيزما يوناس فينغارديوم ابزحلفو خلت عامتات بوكاچا محير تعبل فينغارد اب 2022 نزور فرنسا اكاتل كعوتلو زخالو بلوص قمنا حيزخ ملس اب صعريا حاجيوم زحلفو رحكم بوتكا نفلما غزي اب جروديتا توادر بمعواتو درجه قمنو امنتاي كمزلو فليطلوم ولا كواتري بوكاچا اب تودر انتدي تጻوتم ابزحلفو خلت عامتات ازيو نزساقيو اب طرز قمنا زركب بوكاچا رتيعو نبچ اماليا زور فرنسا مزعوت لها مستاريخ تاري بوكاچا معاريوم اب عيسى حدن كفله زمن نجردي ايطاليان زور فرنسا اب حد عمت تعاوت لهم كالاي تقادماي بمخان بوكاچا نستاريخ اب 2024 سريحو منبارو يذكر بزيكازي زحلف عمت مالت 2025 نحد كابتوم 3 ناي جرانتون مدرخه زغونه فولتا اسبانيا تعاوت له فينغارد زور فرنسا 2026 تعاوت له حد كابتوم 8 تقادمتي نسلس جرانتو تعاوت له بمخان ام مزغب تاريخ سفريم زي تاريخ زاغيت
ፖኳቻ ዘይተጓና ጽፎዩ ምክንያቱ ንዙር ኢጣልያን ዙር ፈረንሳን ተዘይ ኮይኑ ንዙር እስጳኛ ተዓዊትሉ ስለዘይፈልጥም በዚ ድማ ቪንጌጋርድ ምስቶም ዝሓለፈ ዓመታት ምዕዋቱ ሰርሑ ከም በዓል ሴብኩስ ማቲዮ ዮርገንሰን ቪክቶር ካምፓናርት ዝተላፊኑ ንፖኳቻ ውዲቁ ከም ናይ ዝሓለፈ ወርሒ ግንቦት ንዙር ኢጣልያ ተዓወተሉ ክደግሞ ዓጢቁሎም ብዘይካዚ ኣብ ውድድር ብጫ ማልያ ዝሓለፈ ዓመት ምስ ሶላል ኪክሴፕ ናብ ዝነበረሉ ኣብ መበል 14 መድረኽ ዘቋረፀን ሎም ዓመት ምስ ሓዳሽ ክለብ ሬድቡል ብምዃን ንደረጃ ፖኳቻን ቪንጌጋርድን ከሓኽሮ ሓሊኑ ዘሎ ሬምኮ ኢቫኖፖል ተጠቃሲ እዩ ሬምኮ ወላ እኳ ሓደ ካብቶም ናይ ዝእዋን ብሉፃት ተቓደምቲ እንተኾነ ኣብ ነዋሕቲ ዓቐበታት ግና ክንዲ ፖኳቻን ቪንጌጋርድን ክዝውርን ክፃወርን ዘኽእሉ ዓቕሚ ከም ዘይብሉ ይትንተን ሎም ዓመት ምስ ሬድቡል ኮይኑ ከዓ ነዚ ዓቕሚ ከጥርዮን ክዋደረሉን ኣብ ስራሕ ድሕሪ ምጽናሑ ናብቲ 2024 ማልያ መንእስያት ተዓወተሉ ዙር ፈረንሳ ቅኒዑ ዘሎም ዝሓለፈ ዓመት ኣብ ኢማራት ብዘይ ምስምዑ ካብታ ጋንታ ዝወፀ እኳን ኣዩሶውን ጋንታ መሪሑ ዙር ክዕወት ከም ዝኽእል ንምርኣይ ማልያ ሊድል ትሬክ መሊሱ ክፃወት እዩ ኣዩሶ ኣብ ፓሪስ ኒስን ባስኬ ካውንቲን ብሰንኪ መውደእቲ ውድድር ዘይምውድኡ ስዒቡ ዝሓለፈ ወርሒ ኣብ ዙር ኣቬንግስ ናይ ፈረንሳ 8 መድረኻት ብምውዝዋር ሳልሳይ ደረጃ ሒዝዩ ናብ ዙር ፈረንሳ ቅኒዑ ዘሎም ተወሳኺ ፍሎሪያን ሊፖቪች ተስፋት ተቓደምቲ ኢሳቅ ዴልቶሮን ፖል ሴክሳስን ተጠመትዮም ኣይሶ ዴልቶሮን ሴክሳስን እውን ኣብ ማልያ መንእስያት ክጠማጠሙ ትፅቢት ኣሎም እንታዲ ፖኳቻ ክሰርሓሉ ትፅቢት ዝግበረሉ ወዲ 22 ዓመት ኢሳቅ ዴልቶሮ ኣብዚ ዓመት ዘርእዮ ዘሎ መሳጥ ቁመና ወላ እኳ ሰር ምህላው ታዲ ፖኳቻ ቀዳማይ መደብ ማለት ፕላን ኤ ናይ ጋንቶ የኢማርስ ኣይኹን ዕድል እንተተረኺቡ ግና መድረኽ ክስዕርን ንማልያ መንእስያት ክዕወተላን ክሰርሕ ትፅቢት ኣሎም እንተላይ ወዲ 19 ዓመት ናይ ዝእዋን ብርቂ ተቓዳማይ ፖል ሴክሳስ ገና ኣብ ንኡስ ዕድሚኡ ብዙሓት መድረኻት ዝዕወ ዘሎ ተቓዳማይ ኮይኑ ብፍላይ ኣብታ ፖኳቻ ንኩሎም ሱምያት ተቓደምቲ ዘርዚሩ ንበይኑ ክጓዓዝ ዘላ ዝፈተናን ናይ ሞኒመንት ውድድር ሌጄ ባስቶን ሌጄ ፖል ሴክሳስ ጥራይ መጥቃዕ ተፃዊሩ እግሩ ምስዓቡን ምፍታኑን ልዑል ቁላሕታ ክረክባ ክኢልዎሎም ሽሑኳ ኣብ ቀዳማይ ናይ ዙር ፈረንሳ ሱታፊዩ እሞኻ ገና ወዲ 19 ዓመት እንከሎ ማዕረ በዓል ፖኳቻ ናይ ምዕዋት ግምት ኣይወሃቦ ገለ መድረኻት ክዕወቱ ግን ተገሚቱሎም ምናልባት ከምቲ ታዲ ፖኳቻ ኣብ 2019 ወዲ 19 ዓመት ጥራይ እንከሎ ካብ ግምት ወፃኢ ንዙር ፈረንሳ ብምዕዋት ብርቂ ክስተት ተመዝጊቡ ዘሎ ተቓዳማይ ዴካትሎን ፖል ሴክሳስ እውን ናቱ ታሪክ እንተሰርሐ ገለ ሚታዊ ተዋሂቦሎም ተወሳኺ ወዲ 26 ዓመት ተቓዳማይ ኣባል ኪው36 ቶም ፒድኮክ ቶቢያን ዮርገንሰን ሪቻርድ ካራፓስ ሌኒ ማርቲኔዝ ቤን ኦኮነር ታይመን ኣርንስማን እውን መድረኽ ናይ ምዕዋትን ኣብ ብጫ ማልያ ተዋዳደርቲ ክኾኑ ዝወሓደ ሚታዊ ተዋሂቦም ድሕሪ ናይ ግዜ ውድድር ቁላሕታ ዝዋህቦ ናይ ቀጠልያ ማልያ ማለት ናይ ሽኳ ውድድር ቃልሲ ኤርታዊ ተቓዳማይ ጋንታ ኤንኤስኤን ቢንያም ግርማይ ዝርከቦም ብዙሓት ብሉፃት ሸኾኽቲ ኣለዉ ያስፐር ፊሊፕሰን ካል ኣልፐሲን ማድስ ፔደርሰን ሊድል ትሬክ ቴም ሚለር ሶላር ኩክስቴፕ ከምኡውን ኦላፍ ኮይ ዴካትሎን ነዛ ማልያ ክዕወትላ ይግመቱ ምስ ኢንተር ማርች ኮይኑ ብ2024 ዕውት ዛማልያ ዝነበረ ቢንያም ግርማይ ሎም ዓመት ምስ ካልእ ጋንታ ኮይኑ ዓሚ ዘይረኽቦ ናይ መድረኽ ዓወት ከመዝግብ ትፅቢት ይግበረሉ ኪንዩኻ ዳግማይ ነታ ማልያ ክለብሳ ይሰርሓሎም መርሕዛ ንፈለማ ግዜ ኣብ ዙር ፈረንሳ ተሳተፍ ዘላ ጋንታ ኮይኑ ዘሎ ቢንያም ናብዚ ናይ ሎም ዓመት ውድድር ምስ ሙሉእ ርእሰ ተኣማንነቱ ይኣቱ ምህላው ዝሓለፈ መዓልታት ተዛሪቡ እዩ ድሮ ኣብዚ ዓመት 3 ናይ መድረኽ ዓወታት ኣመዝጊቡ ዘሎ እንኮ ኣፍሪቃዊ ተሳታፊ ዙር ፈረንሳ 2026 ቢንያም ግርማይ ወላ እኳ እዛ ጋንታ ከምተን ካልኦት ዓበይቲ ክለባት ዓብ ተሞክሮ ናይ ዙር ፈረንሳ እንተዘይሃለዋ ከምቲ ኣብ ተዓወተሎ መድረኻት ደቂ ጋንቱ ክሳብ ናይ መወዳእታ 300 ወይ 200 ሜትሮታት መሪሖም ዝግባእ ቦታ እንተዝሒዞሞ ምስቲ ዘለዎ ናይ ሽኳ ልዑል ዓቕሚ ኣብ 2024 ዘመዝገቦ ታሪክ ክደግም ዘይክእለሉ ኣብነት የለን እዚ ግና ሓይልን ዓይነታውያን ተቓደምትን ከም በዓል ኣልፐሲንን ሊድል ትሬክን ልዕሊ ዛ ክለብ ምዃኑ ኣብ ግምት ብምእታው ዓሚ ቀጠልያ ማልያ ሒዙ እንከሎ ኣብ ሳልሳይ መድረኽ ብዘጋጠሞ ከቢድ መውደቕቲ ካብ ውድድር ዝወፅእ ያስፐር ፊሊፕሰን ቀንዲ ናይ ሽኳ ቦታ ዘትሕዞን መሪሕዎ ዝወፅእ ማቲዮ ቫንደርፖል ተመሪሑ ዓሚ ዝኸስሩ ዓወታትን ማልያ ንምምላስ ሓሊኑ ተበጊሱ ይርከብ ዝሓለፈ ዓመት ብጆናታን ሚላን ቀጠልያ ናይ ነጥቢ ማልያ ዝተዓወተ ሊድል ትሬክ ሎም ዓመት ክብራን ምዕቃብ ዓብ ስራሕ ፅብያ ኣሎ ብጆናታን ዘይኮነት ግና ንዴንማርካዊ ማድስ ፔደርሰን ኣምፅያ ክብራን ምዕቃብ ክሰርሕ እዛ ብኳን ኣይሶ ኣብ ናይ ግዜ ውድድር ክትቃለስ ትፅቢት ዝግበረላ ጋንታ ማዕረ ማዕሪኡ ንሓደ ካብ ዝቆልጠፉ ተቓደምቲ ዝእዋን ዝኾነ ማድስ ፔደርሰን መድረኽ ክትዓውቶን ቀጠልያ ማልያ ንምውሳድ ክሰርሓሉ ንክልቲኡ ዕላማታት ብማዕረ ክተሳስያ ትግመት ናይ ዝእዋን ዝበለፀ ሸኻኻይ ምዃኑ ዝእመነሉ ቴም ሚለር እውን ዓምስት ዓወቶ ክልተ መድረኻት ክውስኸሉ ኪንዩኻ ወኒንዋ እንዘይፈልጥ ቀጠልያ ማልያ ክዕወት እጅጉ ሰብሲቡ ዳንጉ ስሒሉ ተዳልዩሎም ተወሳኺ ታዲ ፖኳቻ ልክዕ ከምቲ ዓሚ በቲ ኣብ ዓቐበታት ዝዕውቶ ነበሩ መድረኻት ዝኣከቦ ናይ ቀጠልያ ማልያ ነጥቢ ነታ ማልያ ክዋደር ይግመት ሎም ዓመት ልዕልተን ናይ ጎላጉል መድረኻት ድምር ናይ ኩርባታትን ተረርቲ ዓቐበታትን መድረኻት ዝበዝሕ ብምዃኑ ምናልባት ሎም ዓመቱን ተደጋጋሚ ተዓዊቱ ተዋሓደ ምስ ቀዳሞት ሓሙሽተ ክውድእ ትጭታሎም
أمالي أمبس عقبون توم أمنا جزء زوادر تقدمتي كم بعال تاري بوكاتشان فيناس فينجاردن بحفشة أبتر تعقبتات نطبنهم إكاب عقم زلوم تقدمتي كعوة الله يزقمت كمتي أمنا سوق كفعمة نعزبهم بس قدام زكايد نايجانتا ناجزي ودرز فيلم زور فرنسا سنبت حموش حملة مستوم ناي كرباتات مدرخ بتحسب قال أي مدرخ 268 كيلومتر شفينه عليهم زودر عسان شريشان حملة أب كتام باريس كزازميهم صبوا عدل نبينيام جرماي أبز قتل كلمة عزبت مدرخة ترخبنا سسناي نقولنا